ثناء اللہ ءَ تحریک انصاف ءَ مائنس عمران فارمولہ ءِ ردا مذاکرات ءِ پیشکش کتگ۔ رہنما رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاست انتقام ءِ کش ءُ گور ءَ چکری۔ عمران خان یکشل ءَ کوشست کنگ ءَ کہ مئے سرکار I am F ءَ گوں کولبند کنگ ءَ بے سوب بہ بیت، جبکہ ما ملک ءَ دیوالیہ بوگ ءَ چہ رکینگ ءِ جہد کنگ ءَ ایں۔ تہی کارانی بنجاہی وزیر ءَ گوشتگ کہ ما پی ٹی I ءِ قائدین ءَ اے پیشکش کتگ کہ عمران خان ءَ سائیڈ لائن بہ کناں اور سرکار ءَ یکیں ٹیبل ءِ سرا مذاکرات ہم بہ کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون لطیف کھوسہ ءَ گوشتگ کہ حقیقی پیپلز پارٹی سرکار ءِ بہر نہ ایں اور نہ کہ پی ڈی ایم ءِ حصہ ایں۔ پیپلز پارٹی ءِ بانی شہید ذوالفقار علی بھٹو ایں اور پیپلز پارٹی نصرت بھٹو ءُ بے نظیر بھٹو شہید بوتگاں، آئی ءِ سیکرٹری جنرل ما بوتگاں۔ آئی ءَ گوشتگ Peoples party P D M ءِ یا کہ سرکار ءِ حصہ نہ ایں، پاکستانی پیپلز پارٹی پارلیمنٹرین سرکار ءِ بہر ایں، پیپلز پارٹی نہ۔ تحریک انصاف ءِ صوبائی صدر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ حکومتی بل نواز شریف ءَ یک دگہ این آر او دئیگ ءِ ناکام کوشست ایں۔ پیسریگیں قومی اسمبلی ءِ باسکاں گوں تران کنان ءَ پرویز الہی ءَ گوشتگ کہ نواز شریف وہدے واتر پاکستان ءَ کیا سیدھا اڈیالہ جیل ءَ رو۔ پیسریگیں سروزیر پنجاب پرویز الہی ءَ گوشتگ کہ پارلیمنٹ سپریم کورٹ ءَ ڈکٹیٹ کت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ سپریم کورٹ ءِ ہچ وڑ نوٹسانی سرا جست چست کتگ۔ طلال چوہدری ءَ گوشتگ کہ بوت کنت کہ عمران خان ءَ نیم دنیا ءَ وتی اکاؤنٹ ٹریان ءِ نام ءَ پچ کتگاں، ہمے سبب ءَ ٹریان ءِ کیس باز الم ایں۔ آئی ءَ گوشتگ کہ ازخود نوٹس بھٹو ءَ پاہو دئیگ ءِ ہلاف ءَ چیا زورگ نہ بوتگ ءُ نواز شریف ءِ سزا ءِ ہلاف ءَ پرچا ازخود نوٹس زورگ نہ بوتگ۔ سندھ سرکار ءَ ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ موہ ءَ سندھ ءَ موکل ءِ جار جتگ۔ سندھ سرکار ءَ پیسریگیں مزن وزیر ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ روچ ءَ موکل ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ سرجمیں صوبہ ءَ 4 اپریل ءَ چھٹی بی ءُ نوٹیفکیشن ءِ ردا سرکاری نجی اسکول بند باں، بلے بنجاہ چیردستی ءِ ادارہ سرکاری ءُ نجی اے درست پچ باں۔ ایشی ءَ ابید بینک ہم وتی وہد ءُ پاس ءِ ردا پچ باں۔ سوراب ءَ ترندیں ہورگواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ، دومی نیمگ ءَ سیوریج نظام درگون درگانی، نالیانی لیگاری آپ دکانانی تہا پترگ ءَ، میونسپل کمیٹی سوراب ءِ اسٹاف بیگواہیں، چریشی سبب ءَ تاجر برادری پریشان۔ سبی ءَ آرت ءِ نیاد ءَ آسمان ءِ سرا، سیرے آرت 150 کلدار ءِ نہاد ءَ بہا بوگ ءَ ایں۔ 20 سیرے آرت ءِ پیلک ءِ نیاد 2800 ءَ بگر داں 3000 کلدار بہا بوگ ءَ ایں۔ آرت ءِ نیاد ءِ گران بوگ ءِ سبب ءَ روچگ دارانی جنجال گیش بوتگ اَنت۔ جیکب آباد ءَ بچت بازار ءِ نام ءَ مہلوک رد دئیگ بوگ ءَ ایں۔ بچت بازار ءَ ایریں چیزانی نیاد بازار ءِ نیاد ءَ بہا کنگ بوگ ءَ اَنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ جوڑ کتگیں بچت بازار پیش دارگ ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ حیدرآباد ءَ سندھ سرکار ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ جتگیں عوامی بچت بازار مہلوک ءَ کلاگ گرگ بوگ ءَ اِنت۔ نورانی بستی ایکسپو سینٹر ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ ریلیف دئیگ ءِ واستہ بچت بازار جوڑ کنگ بوتگ۔ بچت بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں وردنی چیز رسگ ءَ نہ اِنت۔ فیصل آباد ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ منافع خوراں مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ سبزی، نیوگ ءُ ایدگہ چیزانی نیاد آسمان ءِ سر۔ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان ءُ روچگ دارانی جنجال دو سری بوتگ اَنت۔ عمران خان ءِ توشہ خانہ کیس ءَ نیب طلبی ءِ ہلاف اسلام آباد ہائی کورٹ ءَ رجوع کتگ۔ عمران خان ءَ آمید گس ءَ چہ نیب طلبی نوٹس درقانونی قرار دئیگ ءِ دزبندی کتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ کیس ءِ فیصلہ آہگ ءَ داں نیب کاروائی کنگ ءَ دارگ ءِ دزبندی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءَ گوشتگ کہ اے وہد ءَ آئین ءَ یک مزنیں چیلنج ءِ دیمپانی، سپریم کورٹ ءَ پروش دئیگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ مارا امید اِنت کہ آئین سوبمند بیت، راج ءِ چم اے وہد ءَ سپریم کورٹ ءَ سک اَنت۔ درست وداریگ اَنت کہ فیصلہ چے کئیت، تاریخ ءِ واستہ یک ارزشتداریں کیسے ثابت بیت۔ پنجاب ءُ خیبر پختونخوا اسمبلی ءِ گچین کاریانی معطل دارگ ءِ ہلاف ءَ کیس گوشداروکیں چار باسکی بینچ یک رندے پدا پروشتگ۔ جسٹس جمال مندوخیل ءَ کیس گوشدارگ ءَ چہ پہلی لوٹتگ۔ جسٹس جمال مندوخیل ءَ پہلی لوٹگ ءَ پد بینچ یک رندے پدا پروشتگ ءُ گوستگیں روچ ءَ جسٹس امین الدین ءَ ہم چہ بینچ ءَ جتا بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اے فتنہ سیاسی تنظیم ءَ آورتگ ءُ نوں جوڈیشری ءَ ہم بحران ءِ نیمگ ءَ سر کنگ ءِ کوشست کنگ ءَ اِنت۔ داں وہدے اے سیاست ءَ چہ مائنس کنگ نہ بیت، پاکستان ءِ سیاست ءُ نظام محکم نہ بیت۔ دو صوبہانی گچین کاری ءِ کیس ءَ جسٹس مندوخیل ءِ کیس گوشدارگ ءَ چہ پہلی ءِ نوٹ افسوسناکیں گپے نبشتہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر علی ظفر ءَ گوشتگ کہ آمید گسی اصلاحات بل آئین ءَ گوں دپ نہ وارت۔ آئینی ترمیم ءَ ابید عام قانون ءِ درچ ءَ سپریم کورٹ ءِ واک ءُ اختیار ءَ بدلی آرگ نہ بیت۔ قانون اگاں پاس کنگ بیت، آؤکیں 15 روچ ءَ پد کالعدم قرار دیگ بیت۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ چیف جسٹس مسلم لیگ نون ءِ واہش ءِ پابند نہ اِنت، آئین ءُ قانون ءِ پابند اِنت۔ چیف جسٹس مسلم لیگ نون ءِ واہشانی سرا دلگوشی دئیگ نہ لوٹیت، فل کورٹ ءِ اختیار چیف جسٹس ءِ گور ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ قانون ءُ انداز ءِ شرف کنگ بہ بیت۔ شنگکاری بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءَ کراچی ءِ مہلوک ءِ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار کتگ ءُ انتظامیہ ءَ کڈنی دئیگ بوتگ کہ کراچی ءِ مہلوک ءَ رمضان ءِ ماہ ءَ 24 کلاک ءَ گیس ءِ رسائی یقینی جوڑ کنگ بہ بیت۔ کوئٹہ ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ شاہدربرجاہانی مالی بحران ءِ گیش ءُ گیوار کنگ، زالبولانی واستہ ہمک سطح ءَ جتائیں ڈائریکٹریٹ جوڑ کنگ ءُ زالبولانی واستہ کوٹہ گیش کنگ ءِ سرا بحث کنگ بوتگ۔ دیوان ءَ مہرکنانی ساڑی نہ بوگ ءِ سبب ءَ جستی وقفہ معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ امیر جماعت اسلامی سراج الحق ءَ گوشتگ کہ ایوکا گوادر نہ، سرجمیں بلوچستان جیڑہانی آماچ اِنت۔ ہمک دور سرکار ءَ بلوچستان ءِ دیمروئی ءِ واستہ دعوی کتگ اَنت، بلے آہانی سرا عمل 1% ہم نہ کتگ کہ صوبہ ءِ سرکار وتی کتگیں مذاکرات ءِ سرا عمل بہ کن ءُ سرکار تحریک حق دو ءِ توار ءَ ایر جت نہ کن۔ گوریچانی وزیرستان ءِ دمگ میر علی ءَ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءِ آسر ءَ یک کارندہ بیران۔ I S P R ءِ رد ءَ گوریچانی وزیرستان ءِ دمگ میر علی ءَ ناشرکارانی دومی نیمگ ءَ تیرگواری ءُ پسہی ارشاد اللہ بیران بوتگ۔ لاہور ءَ آمید گس ءَ عمران خان ءِ فوکل پرسن حسان نیازی دو مقدمہ ءَ ضمانت منظور کنگ بوتگ۔ لاہور ءِ سیشن آمید گس ءَ اسلام آباد پولیس ءَ عمران خان ءِ دزگیری وارنٹ ءِ سرا عمل کنگ ءَ چہ دارگ ءِ کیس ءَ حسان نیازی ءَ 50,000 ءِ مچلکہ جم کنگ ءِ فرمان داتگ۔ تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ہچ ادارہاں جان پش نہ کپتگ، آمید گسی فیصلہ ءِ سرا عمل کنگ کپی، اگاں نہ گڑا وتی لوگ ءَ راہدگ بہ باں۔ آؤکیں 3 ماہ پاکستان ءِ چیلنجزاں گیشی کیت، ہچ وت وہدے ادارہانی بستار پش نہ کپتگ ءُ گچین کاری نہ کنگ ءَ چہ ملک ءِ جاور گہتر نہ بنت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ تحریک انصاف ءَ مائنس عمران فارمولہ ءِ ردا مذاکرات ءِ پیشکش کتگ۔ رہنما رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاست انتقام ءِ کش ءُ گور ءَ چکری۔ عمران خان یکشل ءَ کوشست کنگ ءَ کہ مئے سرکار I am F ءَ گوں کولبند کنگ ءَ بے سوب بہ بیت، جبکہ ما ملک ءَ دیوالیہ بوگ ءَ چہ رکینگ ءِ جہد کنگ ءَ ایں۔ تہی کارانی بنجاہی وزیر ءَ گوشتگ کہ ما پی ٹی I ءِ قائدین ءَ اے پیشکش کتگ کہ عمران خان ءَ سائیڈ لائن بہ کناں ءُ سرکار ءَ یکیں ٹیبل ءِ سرا مذاکرات ہم بہ کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون لطیف کھوسہ ءَ گوشتگ کہ حقیقی پیپلز پارٹی سرکار ءِ بہر نہ ایں ءُ نہ کہ پی ڈی ایم ءِ حصہ ایں۔ پیپلز پارٹی ءِ بانی شہید ذوالفقار علی بھٹو ایں ءُ پیپلز پارٹی نصرت بھٹو ءُ بے نظیر بھٹو شہید بوتگاں، آئی ءِ سیکرٹری جنرل ما بوتگاں۔ آئی ءَ گوشتگ Peoples party P D M ءِ یا کہ سرکار ءِ حصہ نہ ایں، پاکستانی پیپلز پارٹی پارلیمنٹرین سرکار ءِ بہر ایں، پیپلز پارٹی نہ۔ تحریک انصاف ءِ صوبائی صدر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ حکومتی بل نواز شریف ءَ یک دگہ این آر او دئیگ ءِ ناکام کوشستے۔ پیسریگیں قومی اسمبلی ءِ باسکاں گوں تران کنان ءَ پرویز الہی ءَ گوشتگ کہ نواز شریف وہدے واتر پاکستان ءَ کیا سیدھا اڈیالہ جیل ءَ رو۔ پیسریگیں سروزیر پنجاب پرویز الہی ءَ گوشتگ کہ پارلیمنٹ سپریم کورٹ ءَ ڈکٹیٹ کت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ سپریم کورٹ ءِ ہچ وڑ نوٹسانی سرا جست چست کتگ۔ طلال چوہدری ءَ گوشتگ کہ بوت کنت کہ عمران خان ءَ نیم دنیا ءَ وتی اکاؤنٹ ٹریان ءِ نام ءَ پچ کتگ اَنت، ہمے سبب ءَ ٹریان ءِ کیس باز الم اِنت۔ آئی ءَ گوشتگ کہ از خود نوٹس بھٹو ءَ پاہو دئیگ ءِ ہلاف ءَ چیا زورگ نہ بوتگ ءُ نواز شریف ءِ سزا ءِ ہلاف ءَ پرچا از خود نوٹس زورگ نہ بوتگ۔ سندھ سرکار ءَ ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ موہ ءَ سندھ ءَ موکل ءِ جار جتگ۔ سندھ سرکار ءَ پیسریگیں مزن وزیر ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ روچ ءَ موکل ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ سرجمیں صوبہ ءَ 4 اپریل ءَ چھٹی بی ءُ نوٹیفکیشن ءِ ردا سرکاری نجی اسکول بند باں، بلے بنجاہ ءِ چیردستی ءِ ادارہ سرکاری ءُ نجی اے درست پچ باں۔ ایشی ءَ ابید بینک ہم وتی وہد ءُ پاس ءِ ردا پچ باں۔ سوراب ءَ ترندیں ہورگواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ دومی نیمگ ءَ سیوریج نظام درگون درگانی، نالیانی لیگاری آپ دکانانی تہا پترگ ءَ، میونسپل کمیٹی سوراب ءِ اسٹاف بیگواہ اِنت، چریشی سبب ءَ تاجر برادری پریشان۔ سبی ءَ آرت ءِ نہاد آسمان ءِ سرا، سیرے آرت 150 کلدار ءِ نہاد ءَ بہا بوگ ءَ اِنت۔ 20 سیرے آرت ءِ پیلک ءِ نہاد 2800 ءَ بگر داں 3000 کلدار بہا بوگ ءَ اِنت۔ آرت ءِ نہاد ءِ گران بوگ ءِ سبب ءَ روچگ دارانی جنجال گیش بوتگ اَنت۔ جیکب آباد ءَ بچت بازار ءِ نام ءَ مہلوک رد دئیگ بوگ ءَ اِنت۔ بچت بازار ءَ ایریں چیزانی نہاد بازار ءِ نہاد ءَ بہا کنگ بوگ ءَ اَنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ جوڑ کتگیں بچت بازار پیش دارگ ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ حیدرآباد ءَ سندھ سرکار ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ جتگیں عوامی بچت بازار مہلوک ءَ کلاگ گرگ بوگ ءَ اِنت۔ نورانی بستی ایکسپو سینٹر ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ ریلیف دئیگ ءِ واستہ بچت بازار جوڑ کنگ بوتگ۔ بچت بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں وردنی چیز رسگ ءَ نہ اِنت۔ فیصل آباد ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ منافع خوراں مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ سبزی، نیبگ ءُ ایدگہ چیزانی نہاد آسمان ءِ سر۔ گران نہادی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان ءُ روچگ دارانی جنجال دو سری بوتگ اَنت۔ عمران خان ءِ توشہ خانہ کیس ءَ نیب طلبی ءِ ہلاف اسلام آباد ہائی کورٹ ءَ رجوع کتگ۔ عمران خان ءَ آمید گس ءَ چہ نیب طلبی نوٹس درقانونی قرار دئیگ ءِ دزبندی کتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ کیس ءِ فیصلہ آہگ ءَ داں نیب کاروائی کنگ ءِ دارگ ءِ دزبندی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءَ گوشتگ کہ اے وہد ءَ آئین ءِ یک مزنیں چیلنج ءِ دیمپان اِنت، سپریم کورٹ ءَ پروش دئیگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ مارا امید اِنت کہ آئین سوبمند بیت، راج ءِ چم اے وہد ءَ سپریم کورٹ ءَ سک اَنت۔ درست وداریگ اَنت کہ فیصلہ چے کئیت، تاریخ ءِ واستہ یک ارزشداریں کیسے ثابت بیت۔